بہرحال، جیویں سݨ سڳدے ہو، دل ہے۔ واہ، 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 واہ۔ سینہ جاڳدے؟ تھکے ٻیٹھو؟ تھکے ٻیٹھو تو میں بس چا کراں۔ تہاݙا میرا وعدہ ہے، بس کروں؟ نعرہ تکبیر۔ اچھا، چلو، اے سوہݨیاں دیداں تاں لا ٻہوں چس آوے یار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، زندہ باد۔ ثنا خوان مصطفیٰ۔ اللہ وسدا رکھے۔ میں ٻئے کلام دے ݙو شعر عرض کرݨا چاہنا۔ سید پیر عارف شاہ صاحب بڑے سوہݨے لکھݨ والے ہن اور تونسے دے بڑی مشہور ہستی ہن پئے، جیڑھے بلوچستان دے وچ تعلیم ݙیندن چھوٹے ٻچاں کوں، تے آپ کلام لکھدن بڑے ذوق والا۔ میں چاہنداں چلو میلاد شریف دا کلام ہک انہاں دا ہی تہاکوں سݨا ݙیواں۔ آپ نے لکھے تے میں عرض پیا کرینا، او نہ لکھے، آہدن، ہائے آئے کوئی جیویں آہدے ودا او آکھے، میلاد سائیں دا مناوݨا ہے۔ کوئی جیویں آہدے ودا او آکھے، میلاد سائیں دا مناوݨا ہے۔ کوئی جیویں آہدے ودا او آکھے، میلاد سائیں دا مناوݨا ہے۔ اساں تاں سوہݨے نبی دی محفل کوں تا قیامت سجا۔ اساں تاں سوہݨے نبی دی محفل کوں تا قیامت سہاوݨا ہے۔ کوئی جیویں آہدے ودا او آکھے، میلاد سائیں۔ اے عرس یارہی میلاد سائیں دا، نبی دے عاشق منیندے آئے ہن، نبی دے عاشق منیندے آئے ہن۔ اے عرس یارہی میلاد والی، ایں بزم کوں نت سجاوݨا۔ کوئی جیویں آہدے ودا او آکھے، میلاد سائیں دا مناوݨا ہے۔ کوئی جیویں آہدے ودا او آکھے، میلاد سائیں دا مناوݨا ہے۔ نبی دے بݨ ڳئے جو وی غلام، درود تے پڑھدے جو سلام ہن، درود تے پڑھدے جو سلام ہن۔ ساکوں یقین انہیں غلامیں کوں سوہݨے جلوہ ݙکھاوݨا۔ ساکوں یقین انہیں غلامیں کوں سوہݨے جلوہ ݙکھاوݨا ہے۔ کوئی جیویں آہدے ودا او آکھے، میلاد سائیں دا مناوݨا ہے۔ اور ݙیکھݨا چاہنا حضور دے غلام۔ ہاں، ہے تاں او چال، اللہ وسدا رکھے، پر محبت اپݨی اپݨی ہوندی ہے۔ بھائی جانی وی جو کجھ فرمیندن سچ ہے، لیکن چال اوہا پڑھدا کہ کوئی اس طرح دی وی پڑھو جیویں ذکر، اے ذکر والی سُر ہے تاں اوہا، جے نال رل پوو تاں چس آویسی۔ محبت نال آکھو سبحان اللہ۔ شعر سماعت فرماؤ، میں عرض پیا کرینا، نعرہ رسالت اتے خلافت ہے۔ حق۔ اے سنیاں دی ٻہوں وݙی نشانی، اے نعرہ ہر جا تے محفلیں وچ ضرور گج وج کے لاوݨا۔ کوئی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ شاعر اہل سنت جناب استاد سید محمد عارف شاہ صاحب۔ زندہ باد۔ جے ہر قبر وچ نبی سائیں آندن۔ واہ، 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 واہ۔ کیوں آ نی سنڳدے غلام دے گھر، کیوں آ نی سنڳدے غلام دے گھر، در عاشقیں دے، در عاشقیں دے یقین ساکوں ضرور لڄپال آوݨا ہے۔ کوئی جیویں آہدے ودا او آکھے میلاد سئیں دا مناوݨا ہے۔ وے نجدی ایویں نہ سر کھپا توں، نہ چھیڑ قصے، نہ جھیڑا لا توں، نہ چھیڑ قصے، نہ جھیڑا لا توں۔ ساݙا عقیدہ اٹل ہے عارف، غلام بݨ سائیں دا رہوݨا ہے۔ کوئی جیویں آہدے ودا او آکھے میلاد سائیں دا مناوݨا ہے۔ کوئی جیویں آہدے ودا او آکھے میلاد سئیں